وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، يا من بدا جمالك من كل ما بدا، بعد ہزار جان مقدس ترا فدا۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. محمد مصطفیٰ سئیں دا رسم دستور کیا پچھدیں، چا لڑ لڳیاں دی لڄ پالے، ہے جڳ مشکور کیا پچھدیں۔ خدا کہیں تے نی ٹھہندا، جدا کہیں نی دل سہندا، بھرا کہیں نی ککھ رہندا، زباں مجبور کیا پچھدیں۔ شریعت وچ تاں انسان اے، طریقت وچ عجب شان اے، فقط ہک میم درمیان اے، ہے ازلی نور کیا پچھدیں۔ جتھاں ملکاں دے پر ڄلدے، اتھاں ہوں پار تھی ولدے، کنڈا ہلدے پاݨی چلدے، اڄاں اسہور کیا پچھدیں۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى، ما ودعك ربك وما قلى، وللآخرة خير لك من الأولى، ولسوف يعطيك ربك فترضى. سبحان اللہ۔ پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا ساݙا پاک محبوب دے پاک میلاد شریف وچ رل مل ٻہݨ اپݨی بارگاہ وچ قبول مقبول فرماوے۔ آمین۔ پیارے دوستو، اے اللہ سئیں دا احسان ہے، جیڑھے کریم خدا نے آپاں کوں تمام حلقے محفلیں کنوں کڈھ تے اڄ اپݨے محبوبیں دا ذکر نصیب چا کیتا۔ الحمدللہ، میں کنوں پہلے حضرت علامہ مولانا قبلہ قاری سجاد احمد صاحب سوہݨے انداز دے وچ سوہݨے نبی سئیں دی نعت شریف پئے سݨیندے ہن، تے آپاں ساریاں دا ملاوݨ دا سبب بݨݨ والے اساݙے محترم بزرگ عاشق رسول جناب قبلہ چاچا عبدالرزاق صاحب اور انہیں انہاں دے بیٹے محترم جناب قبلہ عاشق رسول، اساݙے پیارے جماعتی، اساݙے مہربان جناب قبلہ جام رفیق احمد صاحب، جنہیں بڑی محبت دے نال پاک نبی دے میلاد شریف دی محفل ہر سال سجیندن تے اڄ وی محفل سجائی۔ اساݙے محترم جناب قبلہ جام شفیق احمد صاحب، سکندر صاحب، اللہ انہیں سارے گھرانے دی خیر فرماوے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے لحظہ پہر دی حاضری ہے۔ جام خان بݨ تے سݨو تاں تہاݙی مرضی، جے مٹھے محمد دے غلام بݨ تے سݨو تاں ولا تلے منہ نہیں کرݨا، ایݙے اوݙے نہیں ݙیکھݨا، توجہ ہی میں ݙے رکھݨی ہے تے دل ٹھروے جو جیندی ڳالھ ٻیٹھا کریندے ساݙا نبی ہے، ولا کنجوسی نہ ہووے۔ سبحان اللہ زوردار۔ الحمدللہ سردار جام اللہ ݙتہ صاحب وی موجود ہن، محترم جناب قبلہ جام بشیر صاحب، جام رحم دین صاحب، سارے محبوب دے عاشق اتھاں کٹھے وے۔ اللہ محبوب دے صدقے کرم کرے، جیویں اتھاں کٹھے سے، شالا قیامت آلے ݙیہاڑے محبوب دے جھنڈے تلے وی کٹھے ہو۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، میں تہاݙے سامݨے چند آیتاں تلاوت کیتیم، جیندے وچ اللہ سئیں یار دا ذکر کیتے تے قسماں چا چا تے کیتے۔ مسلمانو، جتنی اللہ سئیں محبوب پٹھین، جتنی نبی آئن، سارے شان والن۔ اللہ سئیں شاناں تاں ساریاں دیاں بلند کرائی ٻیٹھے، لیکن علامہ صاحب کنوں پچھو، قرآن دے وچ قسماں صرف مٹھے محمد دیاں چائی۔ عرش والا رب فرمیندے، والضحیٰ، محبوبا، میکوں تیݙے چہرے دی قسم اے، واللیل اذا سجیٰ، محبوبا، میکوں تیݙے زلفیں دی قسم اے۔ عاشق دی روح تڑپی اے، آہدے والضحیٰ مکھڑا، واللیل زلف، ما زاغ دا کجلا پایا ہے، ایہو رل مل سارے کہندے نے، واہ واہ رب نے یار سجایا ہے۔ فرمانے محبوبا، میکوں تیݙے چہرے دی قسم اے، میکوں تیݙے زلفیں دی قسم اے۔ ٻئی جا تے آہدے والعصر، محبوبا، میکوں تیݙے زمانے دی قسم اے۔ وقیل ہی، محبوبا، میکوں تیݙے ٻولݨ دی قسم اے۔ لعمرک، محبوبا، میکوں تیݙی جوانی دی قسم اے۔ مسلمانو، میں قربان تھیواں، پیر مہر علی دی روح تڑپی اے، آہدے کوئی مثل نہ جانی دی، رب قسم کھاوے جیندی چڑھدی جوانی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، جشن عید میلاد النبی، سرکار کی آمد۔ فرمائنے کوئی مثل نہ ڈھولݨ دی، چپ کر مہر علی، اتھے جا نہیں ٻولݨ دی۔ میݙے مصطفیٰ کریم دے رنگے ہوئے، ٻئی جا تے رب فرمیندے، لا اقسم بہذا البلد، محبوبا، میکوں شہر مکے دے ڳلیاں دی وی قسم اے۔ مالک الملکا، مکے شہر دی قسم ہیں واسطے چاتی، اتھاں بیت اللہ ہے، ہیں واسطے قسم چاتی ای، حطیم کعبہ ہے، زمزم دا کھوہ ہے، صفا مروہ پہاڑ۔ فرمائنے کائنا کائنا، متاں کئی بھلے، قسم چاتی اے کعبے سانگوں۔ نا نا، میں تاں قسماں چینداں زہرا دے بابے سانگوں۔ او متاں کئی بھلے، میں قسم چاتی اے حطیم سانگے۔ کائنا کائنا، میں تاں قسماں چینداں محمد کریم سانگے۔ وانت حل بہذا البلد۔ قدم نہ رکھیندا، میں رب کݙاہاں قسماں نہ چیندا۔ سئیں میں جو قسماں چیندا، شہر مکہ دے ڳلیں دی، ہیں واسطے وچ رحمت تیݙے پاک تلیں۔ سبحان اللہ۔ کئی واری علماء کنوں سݨیا ہوسی، حضرت خواجہ محمد یار فریدی رحمت اللہ علیہ جیڑھے ویلے ایہا آیت تلاوت کریندے ہن، ول رو تے میݙے رب نال الیندے ہن۔ آہدا ہا، میݙا ربا، جݙاں قسم چویندی ہے، ڳالھ نکھیڑ تے مکیندی ہے۔ سئیں توں جو قسم چئی ای، اپݨے تاں اپݨے دشمنی وچ رلئی ای۔ میݙا کریما، ابو جہل اتھائیں رہندے، ابو لہب اتھائیں رہندے۔ سئیں جے مدنی کیتے قسم چیندا ہاویں، ول حضور دا گھراݨا کیوں نہ پیا نکھڑیندا ہاویں؟ رو رو چس گھن گھن تے فرماون ہا، آکھاں میں کیا ایں جڳ دے وچ، وے کیڑھا کیڑھا لڳدے مٹھا، حسن ازل کر ناز ول وچ ہر ادا لڳدے مٹھا۔ از ارض تا فوق السما وز عرش تا تحت الثری، وے مدنی دے سارے ملک دا ہک ہک ذرا لڳدے مٹھا۔ فرمائیے، جݙاں رب مدنی نال محبت لئی ٻیٹھے، حضور دے طرفوں پورے مکے شہر دیاں قسماں چئی ٻیٹھے۔ فرمائیے، محبوبا، میکوں تیݙے چہرے دی قسم ہے، تیݙے زلفیں دی قسم ہے، ما ودعک ربک وما قلی۔ محبوبا، نہ رب تیکوں چھوڑے، نہ تیں کنوں منہ موڑے، نہ تیݙی محبت کوں چھوڑے۔ مسلمانو، اے نوبت کیوں آئی ہئی جو رب کوں وی قسم چاوݨی پئی ہئی؟ فرمائنے، ہوں ویلے رب قسم چئی ہئی، جݙاں روز دے آوݨ والے جبریل کئی ݙیہاڑے دیر چا لئی ہئی۔ ہک روایت دے مطابق 15 ݙینہہ نہ آیا، ٻئی روایت دے مطابق 40 ݙینہہ مدنی کنے نہ آیا۔ دشمن ٹولہ رل تے میݙے محبوب دا دل ݙکھایا۔ آکھے نے، محبوبا، سݨیے سے جیڑھا تیں کنے جبریل آندا ہا، ول آیا کائنی، ول پھیرا پایا کائنی۔ کہیں آکھے، یار، لڳدے ایندا رب ایکوں چھوڑ ڳئے، ایندا خدا ہیں کنوں منہ موڑ ڳئے۔ جے ہس محبت، محبت ہی چھوڑ ڳئے۔ جیڑھے ویلے انہیں میݙے مدنی دا دل ݙکھایا، محبوب میݙے رو رو ݙاڑھی کوں پسایا۔ گھر والی سیدہ زینب آہدی ہے، محبوبا، کیوں روندیں؟ فرمائنے، پتہ نی رب کوں کیہی رنج میݙے اتے آئی ہے۔ اڄ کئی ݙیہاڑے گزر ڳئے، اللہ وحی بند چا فرمائیے، دشمن ٹولی میکوں ݙکھاوݨ شروع تھئی اے۔ مسلمانو، صدقے ونڄاں بی بی دے ایمان توں، آہدی اے قربان ونڄیں کائنات دا مالکا، رب تیں کنوں رسدا وی کائنی، تیݙے کم ایجھے سوہݨے، رب وی راضی اے، سید العرب وی راضی اے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، جشن عید میلاد النبی، سرکار کی آمد۔ مسلمانو، جیڑھے ویلے بی بی دل ٻدھوائی اے، اللہ سئیں کنوں آواز آئی اے، جبریل، جی صدقے ونڄاں رب جلیل۔ فرمائے نے، یار تیکوں پٹھݨ اچ اساں دیر لئی اے، مخلوق میݙے مدنی کوں ݙکھاوݨ شروع تھئی اے، ونڄ جلدی جلدی میݙا پیغام پڄاویں۔ یار ٻیٹھے رٹھا، پہلے قسماں چاویں، ول ساݙی محبت دا اعتبار۔ فرمائے نے، ونڄ تے آکھیں والضحیٰ، محبوبا رب آہدے تیݙے چہرے دی قسم اے، واللیل اذا سجیٰ، تیݙے زلفیں دی قسم اے، ما ودعک ربک وما قلیٰ، نہ رب تیکوں چھوڑے، نہ تیں کنوں منہ موڑے، نہ محبت کوں تروڑے۔ فرمائے نے، اڳوں آکھیں وللآخرۃ خیر لک من الأولیٰ۔ محبوبا، میں آوݨ آلی گھڑی وچ پچھلی گھڑی کنوں زیادہ شان تیکوں ݙیساں، تیݙیاں شاناں میں آپ بلند کریساں۔ سئیں ہݨ تیݙی ہم زمانہ مخلوق تیݙا شان تکیسی، تیݙی امت تیݙا شان تکیسی، لیکن جݙاں محشر دا میدان ہوسے، کٹھا سارا جہان ہوسے، اول آخر کٹھا سارا جہان ہوسے، تیݙی شان بلند کرݨ آلا رب رحمان ہوسے۔ مسلمانو، اڄ مدنی دا ناں سݨ تے ٹھرݨ والا، حضور دے ذکر اچ سبحان اللہ کرݨ والا، اللہ تیݙی زندگی دی خیر کرے، اللہ تیݙے رزق اچ برکت ݙیوے۔ میݙے مدنی کریم دے دیوانے فرمائے نے، جݙاں قیامت دا ݙینہہ رب بݨیسے، آدم سئیں کنوں لا ساری مخلوق کٹھی کریسے، ہر کوئی رو تے آدم سئیں کنے ویسے، آکھیسن مٹھا بابا، بھاویں چنڳے سے، بھاویں نامراد سے، ول وی تاں تیں ابے دی اولاد سے۔ سئیں اولاد جیجھی بری ہووے، پیو ماء تاں ڳل نال لیندے، ایہو پیو ماء تاں اتوں آ تے خیال رکھیندے۔ سئیں منت لاویں ہا، منے نہ منے، چھڑا پیشی تاں رب کنے لواویں ہا۔ آپ فرمیسن نفسی نفسی، اذهبوا إلى غيري، او میکوں اپݨی پئی ہوئی ہے۔ نوح نبی کنے ڄاوو، او آکھیسے ابراہیم دا در ونڄ کھڑکاوو۔ مسلمانو، ساری مخلوق ہر نبی کنے ویسے، کوئی وی دل کائنا ٻدھیسے۔ رلدی قوم جݙاں عیسیٰ نبی کنے ویسے، عیسیٰ نبی فرمیسے، او اڄائی رلے ریہو، مفت بھلے ریہو، ہوں محمد کنے ونڄو جیندے ناویں ہلے ریہو۔ ونڄو سرکار کنے، رب دے یار کنے، عرض کریسن کریما ناویں جا ڳالھیں کریندیں، میں تاں موسیٰ نبی دا امتی ہاں، کئی آکھیسن میں نوح نبی دا امتی ہاں۔ آپ فرمیسن وے کائنا سݨیا ہاوے، وما أرسلناك إلا رحمة للعالمين۔ ہر نبی نبی بݨے چھڑا اپݨے خاندان کیتے، میݙا مٹھا محمد نبی بݨے سارے جہان۔ سبحان اللہ۔ ونڄو سرکار کنے۔ مسلمانو، جݙاں عیسیٰ نبی سوہݨے نبی دا در ݙکھلیسن، حضور پرے کنوں ہتھ اتے کریسن، فرمیسن، وے اڄائی رلے ریہو، مفت بھلے ریہو، وے جتھاں ودے ہاوے، میں محمد تہاکوں سݙیندا ریہاں، وے مونجھے نہ تھیوو، تہاݙی خاطر رو رو راتیں لنگھائی کھڑاں، پیریں بھر کھڑ کھڑ قدم سڄائی کھڑاں، نہ تھیوو مونجھے، اڄ والا ذمہ میں محمد آپ چائی کھڑاں۔ مسلمانو، جیڑھے ویلے امت کوں مدنی دا دیدار ملسے، ول ساری قوم کوں قرار ملسے۔ سرکار فرمیندن، میݙا رب قرآن اچ فرمائے، محبوبا، اڄ تیݙی ہم زمانہ امت تیݙا سئیاں شان تکیسی، لیکن جݙاں محشر دا میدان ہوسے، ساریاں کوں تیݙی شان ݙکھاوݨ والا رب رحمان ہوسے۔ ولسوف یعطیک ربک فترضیٰ۔ میݙا یارا منیج ونڄ، محبوبا پرچیج ونڄ، جے تاݨی تیں منیجݨا کائنی، اساں ݙیوݨ دی بس نی کرݨی۔ مسلمانو، جݙاں رب فرمائے، محبوبا، جے تاݨی توں راضی نہ تھیسیں، میں ݙیوݨ دی بس نہ کریساں، ہر حال اچ میں تیکوں راضی کریساں۔ حضور دی مسک نکل ڳئی ہے۔ حضور فرمیندن، ربا، ہرگز نہ منیساں، میݙا ہک امتی دوزخ ڳیا، ہرگز نہ منیساں، ہرگز نہ منیساں، ساری جنج میں رلے جنت اچ گھن تے ویساں۔ سبحان اللہ۔ او یارو، جیڑھا مدنی تیݙی میݙی خاطر نیر وہاوے، حق بݨدے حلالی امتی وی زور دا سبحان اللہ۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے شان والا پاک نبی۔ اڄ لوگ آہدن، میاں کیوں میلاد کریندو؟ اے تاں بدعت ہے۔ عاشق آہدن، وے بدعت کائنی، اماں حلیمہ دی سنت ہے۔ مسلمانو، اماں حلیمہ او شان والی ہے، جیڑھی میݙے مدنی دی ماں ہے۔ ایکوں بلندی ݙتی میݙے رب رحمان نے۔ حضور کریم دے رنگے ہوئے پاک بی بی حلیمہ، جیڑھے ویلے سرکار ہجرت فرمائی ہئی، ذات محمد دی جݙاں مدینے ڳئی ہئی، پاک بی بی حلیمہ حضور کوں ملݨ آئی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، سرکار کی آمد، سوہݨے کی آمد۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے، جݙاں اماں حلیمہ مدینے آئی ہے، فرمائے جتنی نوجوان ہن، سارے ٹر تے اماں حلیمہ کنے پڄ۔ آکھے نے ڑی اماں حلیمہ، جتنی مدنی دا حسن جمال ہے، جو جو مدنی دا کمال ہے، اساں سارا ݙٹھے، لیکن بچپن حضور دا تئیں ݙٹھے، کہیں نی ݙٹھا۔ اماں منت لاویں ہا، اساکوں مدنی دا بچپن تاں ݙساویں ہا۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے اماں حلیمہ سیݨ فرمیندی ہے، فرمائنے میݙے ٻچے، جیڑھے ویلے مدنی میں کنے آیا نہ ہا، میکوں تاں ویلے دا ٹکر ای ہتھ آیا نہ ہا۔ فرمائنے جݙاں حضور کائنا آئے ہن، ایجھا ساݙے ملک دے کال ہا، بکھا مردا ساݙا مال ہا۔ میں تے میݙا گھر والا اساں جنگل اچ گھاہ ودے کریندوں، ایݙوں مدنی دی آمد تھئی اے، گھاہ کوں پکڑیم تے آواز آئی اے، حلیمہ اڄ چھوڑ ݙے گھاہ کوں، مکے وچوں چا آ محمد مصطفیٰ کوں، ول رنگ لیندا ݙیکھیں پاک خدا کوں۔ فرمائنے میں ݙر ڳئی ہاں، اڄ تاݨی تاں گھاہ نہ لیندا ہا۔ کریندا ہا؟ فرمائے نے، گھاہ چھڑیندیاں، درخت دے پترے کھڑی جھڑیندیاں۔ جݙاں لڑھی پکڑیم، آواز آئی اے، حلیمہ، اڄ چھوڑ ݙے میݙے پن کوں، مکے وچوں چا آ بی بی آمنہ دے چن کوں۔ جݙاں رنگیسیں اپݨے قدمیں نال تیݙے صحن کوں، رب ماوݨ نہ ݙیسی دولت تے دھن۔ حضور کریم دے رنگے ہوئے، بی بی فرمیندی ہے، میݙی ݙاچی کمزور۔ جݙاں مکے پہنچیاں، ساریاں دائیاں ٻال وی چئی امدیاں ہن، سواری وی بھڄئی امدیاں ہن۔ ہر در تے ڳئیاں، ہر کہیں آکھے وی اماں، ٻال تاں ہا پہلے چا ڳن۔ فرمائے نے، میں آکھیم ساریاں کوں چھڑیساں، جتھوں کوئی خالی نہیں امدا، ہوں محمد دے گھر ݙے ویساں۔ فرمائے نے، جیڑھے ویلے مدنی دے گھر دی میں کونڈی کھڑکائی اے، اندروں ہک ہستی ٻاہر آئی اے، سوہݨی پڳ والے، سوہݨے لباس والے، اچے قد والے، چٹی ݙاڑھی والے۔ میکوں آکھے نے، ڑی اماں کون ایں؟ میں آکھیم سئیاں میں وی دائی آں، طائف کنوں آئی آں، ٻال چاوݨ کیتے حاضر تھئی آں۔ آپ مسکن، فرمائے نے، اماں ٻچہ وی ہے، ݙیندے وی ہوں، پہلے ݙس تیݙا ناں کیا ہے؟ آکھے میݙا سوہݨا، میݙا ناں ہے حلیمہ۔ حضور دے ݙاڈھے خوش تھئے۔ فرمائے نے، اماں ناں تاں تیݙا چنڳا ہے، حلیمہ دا معنی ہے حوصلے والی، حلیمہ دا معنی ہے عاجزی والی۔ اماں جیڑھے عاجزی کریندن، رب بلندیاں تے پڄیندن، جیڑھے آکڑ ݙکھیندن، رب دی رحمت کنوں وانجھے پئے ویندن۔ مسلمانو، ایمان نال آکھو ہاں، ایہا دھرتی جھکی ہے یا کائنا؟ اسمان ہیں کنوں اچا ہے یا کائنا؟ مکان اچے ہن یا کائنا؟ پہاڑ اچے ہن یا کائنا؟ پر یارو، اچے تاں ہن، کیا کوئی نعمت ہی ہے نہیں؟ کݙاہیں ݙٹھے وے جو انار دا ٻوٹا اسمان تے لڳا کھڑا ہووے، امب دا ٻوٹا پہاڑ تے لڳا کھڑا ہووے؟ معلوم تھیندے ہن اچے، لیکن نعمت کائنی۔ لیکن صدقے ونڄاں، ایہا دھرتی جیڑھی سر نوائی پئی اے، کوئی پیشاب پیا کریندے تے چپ اے، کئی تھک پیا سٹیندے تے چپ اے، کوئی کہیں دی عزت برباد پیا کریندے تے چپ اے۔ آہدی اے میں جو چپ تھئی پئی آں، تیݙے نبی سوہݨے محمد کنوں شرمائی پئی آں۔ تئیں جیہیں لکھیں دیاں گردناں نوا سڳدی آں، منٹ تیکوں نتیجہ ݙکھا سڳدی آں، پر میں محمد دا دل نی ݙکھا سڳدی آں۔ مسلمانو، جݙاں عاجزی وچ دھرتی آئی پئی اے، امب ݙیکھے تے ہیں کنے، انگور ݙیکھے تے ہیں کنے، کھجور ݙیکھے تے ہیں کنے، او خود مدینے والا حضور ݙیکھے تے ہیں کنے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، سرکار کی آمد۔ فرمائے نے، اماں ناں تیݙا ݙاڈھا سوہݨا ہے بی بی۔ اچھا اے تاں ݙس قبیلہ کیڑھا ہے؟ آہدی اے میݙا سوہݨا، میݙا قبیلہ بنو سعد۔ فرمائے نے، اماں مبارک ہئی، تیݙا قبیلہ وی ݙاڈھا چنڳا۔ اماں سعد دا معنی ہے بختیں والا، سعد دا معنی ہے مقدریں والا، سعد دا معنی ہے خوش نصیب۔ او قبیلہ کیوں نہ خوش نصیب ہووے، جتھاں ٻکریاں چراوݨ والا رب دا حبیب ہووے۔ حضور دے ݙاݙے فرمائے نے، اماں، اے او قبیلہ ہے جیکوں مدنی قدمیں نال رنگیسے، شانہ وی میݙا محمد ݙکھیسی۔ یارو، حضور شانہ ݙکھایاں ہن یا کائنا؟ اماں حلیمہ سیݨ فرمیندی ہے، حضور سئیں دی نکڑی عمر ہے، ہک ݙیہاڑے میں کن پچھے نے، اماں حلیمہ، اے تاں ݙس، اے میݙے ویر رات دا تاں میݙے رلے ہوندن، سویرے کیݙے ویندن؟ پاک بی بی آکھے، میݙا پترا، اے ٻکریاں جو گھدی کھڑوں، ٻکریاں چریسن، شام کوں واپس ہوسن، تیݙے رلے رات نبھیسن۔ فرمائے نے، اماں فجری موکل ݙیویں، میں تیݙیاں ٻکریاں چراوݨ ویساں۔ حضور دے رنگے ہوئے جے دل ٹھروے تاں سبحان اللہ تاں آکھو۔ میں اے نہیں آہدا جو میکوں ولا ولا ویلھا ݙیو، میکوں ڈھڳ ݙتے وے، اللہ تہاکوں ڈھڳ ݙیوے۔ تے سرکار دے صدقے اللہ سئیں ݙیندا وی پئے، لیکن محبوب دے رنگے ہوئے اے سبحان اللہ کرݨ نال سرکار فرمائے، ہک واری جو سبحان اللہ کرو، 90 گناہ معاف تھیندن، 90 درجے بلند تھیندن، 90 نیکی ملدی ہے۔ میݙے کیتے نہ آکھو، اپݨے فائدے کیتے تاں آکھو ٻیٹھے۔ تے سرکار فرمیندن، جیڑھے ویلے ہک واری بندہ سبحان اللہ کرے، اللہ سئیں فرشتیں کوں آہدے، ہݨ حضور دے ذکر اچ ٻیٹھے، اے سبحان اللہ آکھیسے ٻیٹھا، ڄاݨ ویندا جتنی دفعہ سبحان اللہ آکھے، جنت دے وچ کھجور دے درخت لا۔ اتھاں تاں ماشاءاللہ تہاں کنے کھجوراں ڈھڳ ہن نا سئیں، جیں ویلے اللہ سئیں فصل بݨاوے، وچیندے تاں ہو تے چکھیندے وی کائنی۔ کیویں میرا سوہݨا؟ ہک بندہ پیا آکھے سئیں، ہیل تاں بارش آئی ہے تے ساریاں پنڈوں کھٹیاں تھی ڳیاں۔ میں آکھیا، میں یار چنڳا تاں تھئی، چکھاویں ہا تاں دعا ہئی۔ حضور دے رنگے ہوئے، اللہ تہاکوں سلامت رکھے۔ جیڑھے کھجیاں بݨ کھڑن تے وچیندوں دل خوش تھیندے یا کائنی تھیندا؟ تے جتھاں ول جنت دے وچ 100 کھجی تیݙی ہووے تے سارا پلاٹ تیݙے ناویں ہووے، اتھاں ہی خوش تھیسیں یا کائنا تھیسیں؟ محبوب دے رنگے ہوئے، اماں حلیمہ سیݨ فرمیندی ہے، حضور سئیں فرمایا، اماں کل میں تیݙیاں ٻکریاں چراوݨ ویساں۔ پورا واقعہ نہ، میں 5-4 منٹ دی ڳالھ ہے، زور دا سبحان اللہ کرو، جو عصر دی نماز the time ویندا پئے۔ حضور کریم دے رنگے ہوئے، پاک بی بی آکھے، سوہݨا، میں تاں تہاکوں کائنا ونڄݨ ݙیساں۔ اماں کیوں کائنا ونڄݨ ݙیسیں؟ فرمائی نے، میݙا ٻچہ، جݙاں تیکوں چا تے آئی ہاں، تیݙی اماں آمنہ نال وعدہ بݨا تے آئی ہاں۔ آکھیس میکوں، اے میݙا ہک پتر اے، ایندا ابا کائنی، میݙا ٻیا پتر وی کائنی۔ حلیمہ منت لاویں، میݙا سہارا محمد اے، ایندا خیال فرماویں۔ یارو اوں تاں آکھیا ہا، چھڑا میݙا سہارا اے، رب دے ہر ݙکھے امتی دا سہارا۔ سبحان اللہ۔ حضور دے رنگے ہوئے، فرمائے نے، سئیں میں تیکوں ونڄݨ نہ ݙیساں، تیکوں تتی وا لڳݨ نہ ݙیساں۔ فرمائے نے، اماں نہیں چھکدی کھیر تیݙے ورتاواں، حق اماں دے میں کیوں نہ رساں؟ اے مسلمانو، ایمان نال آکھو، سچ آکھے حضور سئیں۔ آپاں کہیں اماں دا کھیر پیتے یا کائنا؟ وفا یاد ہن اماں دے بھلا؟ پر خدا دی قسم، جے توں اماں دے وفا یاد کریندا، اماں دے سامھے نہ الیندا، توں تاں قدمیں کنوں وی سر نہ چیندا۔ اڄ جیڑھے ظلم وسائی کھڑوں، معلوم تھیندے بچپن بھلائی کھڑوں۔ فرمائے نے، اماں نہیں چھکدی کھیر میں تیݙے ورتاواں، حق اماں دے میں کیوں نہ رساں؟ فرمائے نے، ٻچہ ڄݨ چوکھے میݙے حق بچ ڳن، جے تاݨی توں میݙے گھر کائنا آیا ہاویں، میݙے گھر تاں روٹی وی کائنا پکدی ہئی۔ جݙاں دا میݙے گھر وچ قدم پا چھوڑی، میݙی جھوپڑی کوں عرش تک پڄا چھوڑی۔ فرمائے نے، جے تاݨی توں نہ آیا ہاویں، ککھ کائنا ہا، ہݨ اتنی رب ݙتے، آہدی ٻیٹھی آں، تھیاں سرسبز فرید دیاں جھوکاں، ساہ جوں خنکی چائی سوکاں، نند نماون کھیر، مولا امان وسایا۔ فرمائے نے، اماں میں ضرور ویساں۔ فرمائے نے، ٻچہ جے ضرور ویسو تاں میں کائنا جھلیساں۔ فرمائے نے، جݙاں سویر تھئی اے، حضور وی رلے، حضور دے ویر وی حضور دی چھاں دے تلے۔ فرمائے نے، ٻکریاں ولائی ویندن، چھانگاں میݙے مدنی اݙاہیں جنگل ݙے بھڄائی ویندن۔ جݙاں جنگل اچ پہنچن، جتنی آجڑی ہن، سارے ٹر تے میݙے محمد دا دیدار کرݨ آئے۔ یارو ایمان نال آکھو، اڄ تاں حضور کوں ݙٹھا کائنسے، حضور دے ناں تے تڑپدے ٻیٹھوں، ٹھردے ٻیٹھوں۔ آہدوں اللہ سئیاں کاش اوں دور اچ ہووں ہا، حضور کوں ݙیکھوں ہا، جندڑیاں گھولوں ہا۔ تے او کتنی خوش قسمت اکھیں ہن، ݙیہدے جو ہن محبوب نظردا۔ سارے آئے کھڑے تے سرکار فرمائے نے، مارکا آجڑیو، اے تاں ݙسو یار، پہاڑ دے اوروں ٻکریاں چریندو تے پروں کیوں نہ ویندے؟ انہاں آکھیا، سوہݨا، نہ خود ویندوں، نہ تیکوں ونڄݨ ݙیندوں۔ او کیوں میاں؟ آکھے سئیں اتھاں وݙے وݙے ناہر ہن، وݙے وݙے شیر ہن۔ فرمائے نے، مونجھے کیوں تھیندو؟ میں محمد جو رلے۔ اوئے آمنہ دا لال وی نال اے، اڄاں وی تہاکوں رنج تے ملال۔ مونجھے نہ تھیوو، میں جو رلے ہاں۔ او سارے تاں ݙر ڳئے، لیکن حضور دے ویر حضور دے رلے پئے ویندے۔ فرمائے نے، جتنی آجڑی ہن، اماں حلیمہ کنے پڄ ڳئے نا، آکھے نے، ڑی اماں حلیمہ، اڄ نہ جیندیاں ولدے نی ٻکریاں، نہ جیندے ولدے نی پتر۔ تیݙے مکی پتر کوں جھل جھل تھکوں، نہ ونڄ پہاڑ دے پاروں، اتھاں وݙے وݙے ناہر ہن، وݙے وݙے شیر ہن۔ مسکے محبوب آہدے، کیا تھی پیا جو شیر ہن، میݙے وی اچے پیر۔ اماں اڄ نہیں ولدے۔ مسلمانو، جݙاں خبر ایہا ملے ہا، بی بی رووے ہا، لیکن بی بی مسکی ہے۔ اماں اساں خبراں ݙیندوں، توں روندی نہیں تے کھلدی ہئی۔ فرمائے نے، میݙے ٻچے، جے میݙا مکی پتر حنین دے نال اے، ول نہ رنج اے نہ ملال اے۔ او تہاں سمجھی ودو جو نکڑا ٻال اے، میکوں پتہ اے خدائی دا لجپال اے۔ موجود میکوں پینگھے کنوں ایندا حال اے۔ اڑی اماں او کیویں؟ آکھے جݙاں چاوݨ ڳئی ہم، میݙی دید پئی ہئی، لب چلدی نظر آئی ہئی، کن میں لئی ہئی، آواز امدی پئی ہئی، اللہم اغفر لامتی، اللہم اغفر لامتی۔ میݙا ربا، میݙی گناہگار امت کوں بخش ݙے۔ او جیڑھا نبی ڄمدے امت دے ٹھیکے چا سڳدے، میں غریب دیاں ٻکریاں خیر نال ولا سڳدا۔ مسلمانو، پاک بی بی آکھے، عصر تھئی اے، حضور کوں تھوڑی دیر تھئی اے، میݙے دل وچ مونجھ ہئی اے، ݙیکھݨ کیتے ڳلی وچ جو میں قدم ٹکائی اے، میݙی دید جو پئی اے، ݙیکھاں تاں میݙا مال ہی سلامت اے، ہر ہک ٻال ہی سلامت اے۔ آکھو خدائی دا لجپال ہی سلامت۔ پاک بی بی آکھے، میں حضور کوں بھاکل بھریم، متھا چمیم، ہتھ چمیم، حضور کوں اندر ٻلھائیم، او ٻئے پتریں کوں کلہا کر ڳئیاں۔ آکھے، میݙے ٻچے حال تاں ݙیو، او تہاݙے مکی ویر اڄ ٻکریاں کیویں چرایاں ہن، چھانگاں میݙے محمد کیویں ولایاں ہن۔ دھاڑ کڈھ تے آہدن، اماں، حقیقت محمد دی پا کوئی نہیں سڳدا۔ اتھاں چپ دی جا ہے، الا کوئی نہیں سڳدا۔ آہدن، ڑی اماں سچ پچھدیں، جݙاں پہاڑ دے پاروں ڳیوں، ناہر دھرکدے ݙٹھے سے، شیر بھڄدے ݙٹھے سے، اساݙی پھپھڑی کوں پھڑکار ہا، مٹھے محمد دے منہ وچ مسکار ہا۔ اساں ݙریے سے، حضور گول لیکا چا چھکے، فرمائے نے، میݙے ویرو ݙرو نہ، لیکے وچ پئے ہو، اتھائیں کھڑ تے ٻکریاں چرو، میں محمد ضامن ہاں، شیر تہاکوں کجھ کائنا۔ آکھے، اماں اساں ہتھ جوڑیے سے، آکھے سے، محبوبا، اساکوں کڑے وچ کھڑائی، توں وی تاں کڑے دے اندر پہیا۔ فرمائے نے، میݙے بھراوو، وے کڑے دے وچ اوہو پہے جیڑھا محدود ہووے، جیندی نہ حد تے نہ حدود ہووے، جئیں تے مالک پڑھدا درود ہووے، جتھاں مرضی آویس اتھائیں موجود ہووے۔ فرمائے نے، اماں اساں ݙٹھے سے، شیر پرے کنوں دھوکڑیاں مریندے ہن، جݙاں مدنی دے نیڑے ویندے ہن، كانوا يسجدون لمحمد، جیڑھے شیر لوکیں دا ہاں پئے ݙلیندے ہن، اوہے سارے شیر میݙے محمد کوں سجدہ پئے ݙیندے ہن۔ حضور کریم دے رنگے ہوئے، او شانیں والا محبوب، جینکوں رب بݨا چھوڑے، اساݙا مقدر چمکا چھوڑے، رب کرم فرما چھوڑے، او شانیں والا محمد اڄ اساݙے پکھے وچ پا چھوڑے، مدنی کلمہ پڑھا چھوڑے، حضور توڑ دا ذمہ امت دا چا چھوڑے۔ اللہ حضور دے صدقے حضور دا میلاد سݨݨ سݨاوݨ قبول فرماوے۔ جیڑھے بھراویں رفیق احمد صاحب، چاچا عبدالرزاق صاحب، شفیق صاحب بڑی محبت نال محفلاں سجیندن۔ یارو، رزق تاں سارے کمیندوں، لیکن اے خوش قسمت ہن، انہاں دے رزق حلال ہووݨ دی نشانی ہے ہر سال سوہݨے محمد دا میلاد۔ تے اساݙے محترم جام شفیق صاحب، انہیں دا وی انشاءاللہ منگل والے ݙیہاڑے the time رکھے سے۔ منگل والے ݙیہاڑے انشاءاللہ 2 کنوں 3 وڄے تک انہیں the time ہے۔ جے اگر مہربانی کیتی ہووے تے 2 وڄے کٹھے تھی ڳئے ہووے تاں 3 وڄے تک محفل ختم تھی ویسے، نہ تاں ولا ایہو ٹائم بݨ ویسے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اساݙے جام اللہ ݙتہ صاحب، جام بشیر صاحب، جام رحم دین صاحب، سارے حضور دے جتنا عاشق ہن، اللہ سب دی خیر فرماوے۔ جام اللہ ݙتہ صاحب، اللہ انہیں کوں سلامت رکھے، اے ݙاڈھے رحم دل۔ اللہ انہیں دے عمر اچ اضافہ فرماوے۔ اے چاچے سئیں واسطے اکھیندے رہندن، یار، نہ مولویاں کیتے منگدوں، نہ نعت خوانیں کیتے منگداں، نہ اپݨے کیتے منگداں۔ آہداں یار، ایہو جو اللہ دا بندہ تے محبوب دا امتی ہے، حضور دے میلاد دے صدقے ہندی خدمت کرو چا۔ اے اٹھی کھڑسن، جتنا جیندی توفیق ہے انہیں دی خدمت چا کرو۔ اے نال دا ساتھی ہے، اے غریب نعت خواں ہے، ݙو اشعار نعت شریف دے چا پڑھسے، ول انشاءاللہ درود و سلام پڑھسوں۔ اللہ سارے دی حاضری قبول مقبول فرماوے۔ وآخر دعوانا أن الحمد للہ۔